آپ تشریف لاتے ہیں خطاب کے لیے محترم جناب محمد شاہ میر یزانی صاحب، میں ان سے درخواست کروں گا کہ وہ مائک پر تشریف لائیں، اپنے خیالات کا اظہار فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده، اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، پہلے اس مقام عالی شان دی پہچان فرما لینا۔ مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم شان اور عظیم البرکت کتاب دا پندرواں سپارہ، سورۃ النام سورۃ الاسرا۔ اللہ والو، اج دے عظیم شان فقید المثال معراج مصطفیٰ کانفرنس، جو کہ الحمدللہ سننا الحمدللہ میرے محترم بھائی رانا محمد اسلم ظہیر صاحب اور اونا دے رفقا، اینا دیاں محنتاں دا اے نتیجہ۔ دعا کرو
اللہ ان سب ندیا محنتاں کاوشاں اور کوششاں نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت دے نال نواز دے چند آیاتاں میں عالم ارواح دے حوالے دے نال سنا کے اپنی بات نو ختم کرنا چاہنا آمینہ دلال علیہ السلام والسلام دے آن دے قبل اللہ نے اج عالم ارواح دے اندر ایک شان مصطفیٰ شان مصطفیٰ کانفرنس سجائی ہے جندے چ بلایا تے انبیاء نو بلایا نہ مینوں بلایا نہ تہانوں بلایا صرف بلایا تے انبیاء نو بلایا تے اج اللہ اپنے نبیاں کولو وعدہ لے رہے نے کیڑا وعدہ آؤ اللہ دا قرآن سنو اس سپارہ تیسرا نکل آیا تے سورت دا نام سورت آل عمران ہے آواز آندی ہے اج اللہ اپنے نبیاں کولو وعدہ لے رہے نے اج تو 30 سال قبل میرے قائد محترم حضرت علامہ حبیب الرحمن یزدانی رحمت اللہ علیہ نے لاہور قلعہ لچمن سنگھ دے اندر اینا آیتاں دی تلاوت کیتی کیڑیاں آیاتاں لسن لو اللہ دا قرآن اج قرآن نو اپنی جھولیاں دی زینت بنا کے لے جایا جے اپنے دل و دماغ نو رکاٹ بنا کے بیٹھے آ جے اللہ فرما دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لہوریا لہوریا ثم جاءكم الرسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إثري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين ترجمہ کرا ترجمہ او عرض کیت جبریل سونے نو آکے او عرض کیت جبریل سونے نو آکے چلو آؤ کرب دا پیغام گیا سواری براک درتے آیا واگا پڑھن لئی غلام گیا جا اقصا چ پہنچے محمد پیارے جا اقصا چ پہنچے محمد پیارے کھڑے
سن نبی سارے انتظاری چ سارے تا جبرائیل نبیان اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا اے میرے مصطفی علیہ الصلوۃ والسلام اج اللہ نے او عالم ارواح دے اندر جیڑا وعدہ لیا اپنے نبیاں کول اج اللہ نے اس وعدے دی تکمیل نو پورا کرنا چاہیا نا اللہ نے اپنے نبی نو سیر کروائی نا سبحان الذی اسرا عبدہ مسجد تو لے کے مسجد تک کی سیر کروائی ہے اور اج دے لوگ کہندے نے کہ لو جی مولویاں دی دوڑ تے مسجد تک کی ہے ویکھنا میرے مصطفیٰ نو بھی اللہ نے سیر کروائی ہے تے مسجد اسرا تو لے کے تے مسجد اقصا تک نا اے انسان دا دماغ جیڑا نا اس بات نو معمولی سمجھدا ہے ویکھو جی ایک رات دے اندر نبی حرام تو چلے نے اقصا چ پہنچے نے پھر ستا آسمانا دی سیر کروائی ہے اللہ نے جنت تے دوزخ دکھائی ہے اللہ نے 50 نمازاں دا تحفہ دتا تے ایک رات چ میرے مصطفیٰ واپس آئے نے اے لفظ سبحان اللہ اللہ نے نال لگا کے اے سارے متشابہات نو دور کر دیتا ہے کہ او ذات سبحان ہے جو چاہے او کر سکتا ہے جو چاہے او کر سکتا ہے اس واسطے اللہ نے اس ذکر تو پہلے اس سیر تو پہلے لفظ سبحان دا ذکر کیتا ہے اللہ فرماند نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير أنا میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ نے مسجد حرام تو لا کے اسرا مسجد تو لا کے نا اللہ نے حرام مسجد تو لا کے مسجد اقصا تک سیر کروائی نا او پاک ذات نا پھر اللہ نے اپنے بندے نو نشانیاں بھی دکھائیاں نے اتنا وقت نہیں کہ انہاں نشانیاں نو بھی بیان کرا آنا آخری ایتا سن او صدرت المنتہا دیا ایتا سنا تے اپنی بات نو مکاوا تا تے میرا قائد بڑیا کردا سی اللہ فرما دن والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وهي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فقام كعبك حسين او ادلى فاوعى الى عبده ما اوعى ما كذب الفؤاد ما راى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند
تیرا دل منتہا اندہا جنت المعوہ اذ یغشا صدر دما یغشا مانتا لالبت رما تلا لقد راى من آيات رب الكبرى جن دے لبا اتے رب بول دائے جن دے لبا اتے رب بول دائے سونا رغمتا دے موتی رول دائے اندا بول نا رب دا کلام آیا کائنات دا کلا امام آیا جن دے حسن دی جگ وچ تم بن گئی جن دے حسن دی جگ وچ تم بن گئی کرما وال کریم آیا مٹی بول تے گل کے عظیم آیا کائنات دا کلا امام آیا اس نبی نو قرآن کہہ رہا اللہ نے اس نبی نو سیر کروائی نا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير مائن الفاظ تو اتفاق کردہ ختم کرنا اللہ میری تو ہڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول منظور فرمائے اللہ سانو کتاب و سنت عمل کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین